تونۇلغان ئۇيغۇر ئەدەبىي تەنقىدچى ۋە نەشرىياتچى يالقۇن روزىنىڭ خىتاي كوممۇنىست ھاكىمىيىتى تەرىپىدىن تۇتقۇن قىلىنغانلىقىنىڭ 7 يىللىقىدا، كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى ۋە ئۇنىڭ ئامېرىكىدىكى پەرزەنتلىرى خىتاينى 15 يىللىق قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغان يالقۇن روزىنى قويۇپ بېرىشكە چاقىردى. يازغۇچى ۋە ئەدەبىي تەنقىدچى يالقۇن روزى شىنجاڭ مائارىپ نەشرىياتىنىڭ مەسئۇل مۇھەررىرى بولۇپ، خىتاي ھۆكۈمىتى 2016-يىلى يالقۇن روزىنى قولغا ئېلىش ۋە سوتلاشتا ئۇنى ئۇيغۇر ئوتتۇرا باشلانغۇچ مەكتەپلىرىنىڭ ئەدەبىيات دەرسلىكىگە بۆلگۈنچىلىك مەزمۇنىدىكى تېكىستلەرنى كىرگۈزۈپ، ياش ئۆسمۈرلەرنى زەھەرلەش بىلەن ئەيىبلىگەن ۋە ئۇنىڭغا 15 يىللىق قاماق جازاسى بەرگەن. خىتاي شەرقىي تۈركىستاندا ئىجرا قىلىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق جىنايەتلىرىنى ئىنكار قىلىش مەقسىتىدە زور مەبلەغ ۋە ئادەم كۈچى سەرپ قىلىپ، خەلقئارادىكى قىسمەن ئاخبارات ئورۇنلىرىنىڭ كۆزىنى بوياشقا ئۇرۇنۇۋاتقان بولۇپ، بۇ قېتىم يەنە 17 دۆلەتتىن كەلگەن ئاخبارات خادىملىرىنى شەرقىي تۈركىستاننى زىيارەت قىلىشقا تەشكىللىدى. شىنخۇا ئاگېنتلىقىنىڭ خەۋەر قىلىشىچە، خىتاي رېجىمى 21-سېنتەبىردىن 29-سېنتەبىرگىچە خىتاي مەركىزىي ئاخبارات ئىشخانىسى بىلەن ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق ئۇچۇر ئىشخانىسى بىرلىكتە 17 دۆلەتتىن كەلگەن ئاخبارات خادىملىرىنى ئاتالمىش يىپەك يولى ئىقتىسادىي مەبلىغىنى ئورتاق قۇرۇشتا مەملىكەتلىك ئاخبارات رەھبەرلىرىنى تەربىيەلەش كۇرسى نامىدا شەرقىي تۈركىستاننى زىيارەت قىلدۇرغان. BDTغا ئەزا 193 دۆلەت كېلەر ھەپتە ئاۋاز بېرىپ، كىشىلىك ھوقۇق كېڭىشىنىڭ بىر قىسىم ئەزالىرىنى قايتا سايلاپ چىقىدۇ. مەلۇم بولۇشىچە، بۇ قېتىم 15 دۆلەت قايتا سايلىنىدىغان بولۇپ، خىتاينىڭ ئەزالىق قەرەلى توشقان بولسىمۇ، لېكىن ئۇ ئۆزىنى قايتا نامزاتلىققا كۆرسەتكەن. مۇشۇنداق ھالقىلىق پەيتتە، كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى BDTغا ئەزا دۆلەتلەرنى خىتايدەك BDT كىشىلىك ھوقۇق ئالىي كومىسسارى ئىشخانىسى تەرىپىدىن ئۇيغۇرلارغا قارىتا ئىنسانىيەتكە قارشى جىنايەت سادىر قىلغان دەپ قارىلىۋاتقان بىر دۆلەتنىڭ كىشىلىك ھوقۇق كېڭىشىگە قايتا ئەزالىققا سايلىنىشىنى توسۇشقا چاقىرماقتا. خىتاي ئامېرىكىنىڭ 42 شىركىتىنى رۇسىيەنىڭ ھەربىي ۋە مۇداپىئە ئۇل ئەسلىھەلىرىنى قوللايدۇ دەپ ئېكسپورتنى كونترول قىلىش تىزىملىكىگە كىرگۈزۈشكە ئىنكاس قايتۇردى. خىتاي سودا مىنىستىرلىكىنىڭ باياناتىدا، ئامېرىكىنىڭ دۆلەت بىخەتەرلىك ئۇقۇمىنىڭ چېگراسىنى كېڭەيتىش ئارقىلىق ئېكسپورتنى كونترول قىلىش تەدبىرلىرىنى يەنە بىر قېتىم سۇيىئىستېمال قىلىپ، باشقۇرۇش دائىرىسىنى ھەددىدىن زىيادە ئىشلىتىش ئارقىلىق خىتاي شىركەتلىرىگە بىر تەرەپلىمە جازا يۈرگۈزگەنلىكى ئوتتۇرىغا قويۇلدى. ئامېرىكا سودا مىنىستىرلىكى تۈنۈگۈن ئېلان قىلغان باياناتىدا، رۇسىيەنىڭ ھەربىي ۋە مۇداپىئە ئىشلىرىنى قوللايدۇ دېگەن ئاساستا ئېكسپورت كونتروللۇقى قوللىنىلىدىغان ئورۇن تىزىملىكىگە 42 خىتاي شىركىتىنى ئۆز ئىچىگە ئالغان 49 شىركەتنى يېڭىدىن كىرگۈزگەنلىكىنى ئېلان قىلدى. ئامېرىكا كېڭەش پالاتاسىدىن كەلگەن ئالتە كىشىلىك ۋەكىللەر ئۆمىكى دېموكراتلار پارتىيىسىنىڭ كۆپ سانلىقلار رەھبىرى، كېڭەش پالاتا ئەزاسى چاڭ شۇمېرنىڭ رەھبەرلىكىدە خىتاينى زىيارەت قىلماقتا. ۋەكىللەر ئۆمىكىنىڭ زىيارىتى ئامېرىكا-خىتاي مۇناسىۋىتىدىكى جىددىيلىك ۋە دىيالوگ ئىزدەش كۈنسېرى كۈچىيىۋاتقان بىر پەيتتە ئېلىپ بېرىلدى. تۈنۈگۈن ئەتىگەندە ئىسرائىلىيەگە راكېتاميوت ھۇجۇمى قوزغىغان خاماس ئەسىر ئېلىنغان ئىسرائىلىيەلىكلەرنىڭ سانىنىڭ ئىسرائىلىيە باش مىنىستىرى بېنيامىن نېتانياخۇنىڭ ئويلىغىنىدىن نەچچە كۆپ ھەسسە ئىكەنلىكىنى ۋە ئۇلارنىڭ غەززە رايونىنىڭ ھەممە يېرىدە ئىكەنلىكىنى ئېلان قىلدى. خاماسقا قارشى جەڭ ئېلان قىلغان ئىسرائىلىيە ئارمىيىسى غەززە رايونىنىڭ بەزى جايلىرىدىكى پەلەستىنلىكلەرنى ئۆيلىرىدىن ئايرىلىشقا چاقىردى ۋە پاناھلىنىش ئورنىغا بېرىشنى تەلەپ قىلدى. يەنە بىر تەرەپتىن، ئىسرائىلىيە دۆلەت ئىچى ئىستىخباراتىغا مەسئۇل مۇتەخەسسىسلەر بۇنداق تۇيۇقسىز ھۇجۇمنىڭ ئۇزۇن تەييارلىق ۋاقتىنى تەلەپ قىلىدىغانلىقىنى ئوتتۇرىغا قويۇپ، چەت ئەل ئاخبارات ئىشلىرىغا مەسئۇل موساد ۋە ئىسرائىلىيە ئارمىيىسىنىڭ بۇنى ئالدىن مۆلچەرلىيەلمىگەنلىكىنى تەنقىد قىلدى.